بالخصوص شکریہ ادا کرنا جناب شیخ پرویز صاحب، جنہاں اساں نال رات دن شانہ بشانہ چلے نے اس کلب نال، اور اساں کی مشورہ اور کوئی بھی معاملات وچ اچھی رائے دینے لئی شیخ پرویز صاحب نے۔ بالکل جی۔ اور اس تو علاوہ گڈی بھی انہاں نی استعمال ہون لگی ہر جگہ پر، ٹھیک ہے جی۔ انہاں رات نہیں تکی، دن نہیں تکی، جدھر اساں آواز ماری ہے شیخ پرویز صاحب دوسری گل نہیں کیتی، انہاں سیلف ماریا، انہاں جی اگے آؤ جناب، اساں تہاڈے نال ہاں۔ اور دوسرا نمبر، میں انشاءاللہ بہت جلد اپنے کلب نے بندے کی اچھا کوئی گفٹ کرساں، کوئی بھی چیز، ٹرافی ہوئی یا شیلڈ ہوئی، اس میں بھی سب تو پہلا حق ناصر کھوکھر صاحب نے، جنہاں اس کلب وچ بہت ورک کیتا ہے۔ اس وچ میرا خیال ہے پہلا نمبر تے مینوں پانے نی ضرورت ہی نہیں ہے۔ سب دوستاں کی پتہ ہے، کیونکہ ہن بارش ہووے تے شہر کی پتہ لگنا ہے بارش ہوئی ہے۔ تے ناصر صاحب نی کوئی گل کسے کولوں بھلی چھپی بھی نہیں ہے۔ بہت ورک ہے اس کلب وچ، بہت محنت ہے انہاں نی، اور باقی دوستاں نی بھی ہے۔ اے نہیں کہ خالی جیڑی حق سچ نی گل ہے میں او کرنا۔ دو بندے فرسٹ اپر نا، شیخ پرویز صاحب اور ناصر کھوکھر صاحب، باقی اس نے منشا صاحب نے، طارق صاحب نے، حسن صاحب نے، چترپڑی تو نذیر صاحب نے، ایسا نے چھوٹے بھائی خواجہ محسن صاحب بیٹھے ہیں، اور عاقب شکاری، چوہدری نوید صاحب، خواجہ عادل صاحب، اور جناب میں سلام پیش کرنا استاد بلا صاحب تتھال میرپور تو۔ میں انہاں نا بھی شکریہ ادا کرنا جناب، انہاں بھی اساں نال ہر معاملے چ بڑھ چڑھ کے ساتھ۔